السلام علیکم، تساں ݙیکھدے پیو ایم جاوید یوٹیوب چینل۔ اساں اتنے ݙینہہ کیوں نہیں سے آئے؟ کیونکہ میݙا وی طبیعت خراب ہیندے خراب، اڄ کل آ ڳئن سردیاں، ہوندے باوجود اساں کوئی ولاگ نہیں سے بݨا سڳدا۔ اور کیونکہ ہݨ وی سردی لڳی کھڑی ہے، اور اساں ہک ایہو جیڑھا ویلا منڈا کوئی نہیں ولاگ بݨیندے، ݙٹھا ہوسی۔ جی ہاں، جی ہاں، جی۔ ہوندا پیو چوری تھی ڳیا ہئی، پتہ ہئی؟ میکوں کائنی پتہ۔ ہاں، تے او میں ہک ویڈیو ݙیہدا کھڑا ہاں، مدینے شریف دعا منگدا پئے، میݙا پیو آکھے ولے۔ اچھا۔ تے کل پرسوں اساں ویڈیو ݙٹھے تے خیر ہوندا پیو برآمد تھی ڳئے، مطلب ول آیا ہے۔ تے ٻہوں خوشی تھئے، پیو پیو ہوندے۔ تے اساں اونکوں مبارکباد ݙیوݨ چاہندے۔ ہݨ اساں اتھائیں تے نسے ونڄ سڳدے کیونکہ سفر ہی ٻہوں دور ہے۔ تے ݙوجھی ڳالھ ایہو ہے کہ اگر ساݙا ویلا منڈا شہزاد ہے میرے خیال وچ ناں پورا ایویں، کیونکہ اکثر میں ݙیکھدا رہنا، پورا ناں دا پتہ کونی، اوندا چینل دا ناں ہے ویلا منڈا۔ تے ہوندا پیو جیڑھا ہے کہ بازیاب تھی آیا۔ ݙو ترے ہفتے پہلے میں ایہ ویڈیو ݙٹھا، میں شاید مدینے شریف ڳیا ودا ہئی چھوکرا، تے اتھوں دعا منگدا پیا ہئی، میرا پیو واپس ولے، مدینے پاک ایندی دعا قبول کر گھدی ہے۔ تے پیو ول آئس ماشاءاللہ، ہوندا ابا جی، انشاءاللہ ہر کہیں دے جیڑھے ابے ہن، انہیں کوں اللہ تعالیٰ تحفظ ہے، جیڑھا کہ اڄ کل جیڑھا ماحول چلدا پئے نا، تے بھائی جان اپݨے ابیں کوں جیڑھا ہے نا، والد صاحبیں کوں تھوڑا سنبھال کے رکھا کرو، اکثر چوری تھی ویندے۔ تے ایہو ڳالھ ہے۔ تے توں کجھ ویلا منڈا کوں آکھݨ چاہندیں؟ میں وی اوکوں مبارک ݙیوݨا چاہنداں کہ اوندا ابا واپسی تھی ڳئی۔ ہاں، خوشی دی ڳالھ۔ خوشی دی ڳالھ ہے، حقیقت ہے۔ ݙیکھو، کوئی بھی دعا منگو نا، دعا قبول تھی ویندے۔ بالکل۔ تے ٻہوں وچارا پریشان ہے، تے اساں وی نال پریشان ہاسے۔ یار، اے کیا تھیسے ہݨ؟ کیوں چاتے نے، کہیں چاتا ہے، اے تاں ہݨ معلوم نہ تیکوں ہے، نہ میکوں ہے۔ بالکل، بالکل۔ کیونکہ ہوندی زبان ہی ہے، ہوں کنے سݨے سے، تے بھئی میݙا ابا غائب تھی ڳئے، چوری تھی ڳئی ابا دا۔ ہݨ اے پتہ کوئی نہیں کیویں تھئے، کیا تھئے، ہݨ میکوں تاں معلوم کوئی نہیں، نہ تیکوں معلوم ہے۔ بالکل۔ ایہو افسوس کر سڳدے ہیں، ٻیا کیا کر سڳدے ہیں۔ تے توں سݨا، ٻیا طبیعت صحت خیر ہے؟ ٹھیک ہے، اللہ دا شکر ہے ساݙی۔ ہاں، ناظرین کوں ݙس اساں ولاگ کیوں نسے بݨیندے؟ ولاگ نسے بݨایا کہ سردیاں ٻہوں زیادیاں آ ڳئین۔ ساوڑے سارا ݙینہہ ساوڑے اچ، ایویں بھی ہے ذرا۔ پورا ݙینہہ بسترے اچ، سوڑی اچ۔ ول رات تھی ویندے تے پتہ ہے۔ ول جھٹ دا ݙینہہ تھیندے۔ ہاں، رات کوں بندہ کھایا پیا، ول سردی او چٻاڑی ݙکݨ پئے ویندے۔ تے ول جیڑھے اساں ایویں ول اوہی بسترے رضائی۔ ہݨ تھوڑا موسم نارمل ہے۔ میں کوں سݙ آیا عمران کوں، میں کہ یار آ تھوڑا ولاگ بݨاؤں۔ او اپݨا ویلا منڈا ہے، ہوندے نال ہی تھوڑا بٹ شٹ لاؤں، کیونکہ خوشی دی ڳالھ ہے، ہوندے ولاگ آندے پئن، پیو ہوندا واپس ول آئے۔ اللہ تعالیٰ اونکوں صحت یاب کرے، صحیح سلامت ول آئے، اچھی ڳالھ ہے۔ ایویں نہیں کرݨا چاہیدا، کیونکہ بزرگ ہے۔ بہرحال، اساں کہندے تیری میری نہیں، بس خوشی دی ڳالھ ہے، ول آئے۔ ایویں بھی تو۔ بالکل، بالکل صحیح۔ تے وچ توں ہی غائب تھی ڳیا ہاویں، میں سݨیا ہے کہ تیکوں چوری چا ڳئے ہن، کیوں؟ میکوں چوری کر گھدا نے، میں ویندا پیا ہم عبداللہ شاہ غازی دی دربار تے سلام بھرݨ۔ اچھا۔ تے موٹر والے لنگھے ویندے ہن، انہاں میرے توں پچھا اے رستہ۔ ہاں۔ کہ ساکوں رستہ ݙسو چا اے کیݙے ویندے؟ ہاں۔ میں آکھیا بھئی اے رستہ انج ویندے، بدر کمشنر دا پچھدے پئے ہن رستہ۔ کمشنر نہیں، بدر کمرشل۔ اوہو۔ کیا؟ کمشنر۔ کمرشل۔ کمشرل۔ کمارشل۔ کماشر۔ کمار۔ کمار۔ شل۔ شل۔ کمارشل۔ کمارشل۔ ہاں۔ ہاں۔ تے میں انہاں کوں رستہ ݙسݨ پیوم تے انہاں پتہ کیا کیتا۔ ہاں۔ انہاں آکھیا، ساݙے نال ٻہہ ونڄ۔ اچھا۔ اساں تہاکوں واپسی پچا ݙیسوں تے توں ساݙے نال ٻہہ ونڄ۔ انہاں تھوڑا لݙا تے او انہاں بریک ہی نہ لائی اتھے۔ ہاں۔ انہاں میکوں ونڄ سٹا کہیں ویران جگہ تے، اتھے نہ کوئی بندہ ہئی نہ پرندہ ہئی، میں بڑا پریشان تھی ڳیا۔ ہاں۔ بہرحال شکر ہے اللہ دا۔ نہ تے ول اتھائیں جو لاتھا نہیں، کجھ آخر کار پچھا گچھا کیتا نہیں یا کوئی جیب تلاشا کیتا نہیں یا؟ جیب وچوں پیسے کڈھ گھدے ہانے۔ نہ، مطلب ہے کہ زبردستی یا ایویں بس بشنی؟ بشنی کر کے۔ اچھا، زبردستی نا؟ ہاں۔ زبردستی کونا کیتے نا؟ اچھا، اچھا، اچھا۔ مطلب ہک پچھوں ویٹھا ہوسے، ہک اڳوں چلاوݨ والا ہوسے۔ ایویں، ایویں۔ ہاں، بس او ایویں شودے آکھیندن، کیا آکھیندن؟ جیب کٹݨ والے کوں۔ ہاں، سرائیکی اچ شودے آکھیندن۔ ہاں، ہاں، شودے۔ شودے وی آہدن، ہر سرائیکی دا اپݨا زبان ہوندے، بشنی وی آہدن۔ کیونکہ ݙیکھنا ہݨ چالاکی، ایں کنے راستہ وچارا سادہ ہئی، راستہ پچھے نہیں، ݙٹھا چلو ثواب دا کم ہے، انہیں میں راستہ ݙس ݙیواں۔ تے او تے چلاوݨ والا ہئی، او لہہ پیا، آوے جو چلو اساں کوں راستہ بدر کمرشل والا ݙس۔ ہݨ اے ہے نال بدر کمرشل، دور کائنی۔ بہرحال اے وی سادہ ہئی وچارا، ٻہہ ڳیا۔ او لتھا ہے تے اے موٹر تے ٻیٹھا ہے، کیونکہ ݙو بندے ہن۔ اے وچ ٻیٹھا ہے، او پچھوں ٻیٹھا ہے۔ تے ظاہر ڳالھ ہے، ہݨ تاں ایندا ایہو سسٹم وچ ذہن وچ کوئی نہیں تے میرا ہݨ پیسے ویسے کٹیسن۔ خیر، بہرحال ایندے کجھ پیسے ویسے کٹ گھدے نے، جو بھی ہے، وچارا ول واپسی۔ کیا پڄائے نے ول پیدل؟ پیدل استاد جی، پیدل آیا تے بڑا تنگ تھی کے آیا، اوں جیب وچ پیسے کائنا۔ ہاں، چوکھے آنی ویسے اندازہ؟ اندازہ میرا 3500 روپیہ ہے۔ 3500 روپیہ۔ اچھا، خیر، مگر ول افسوس تے تھیا ہوسی۔ افسوس استاد جی، میں صحیح سلامت آ ڳیا، پیسے کوں بھا لا۔ کوئی او کائنی، پیسے کوں ہاں، اہمیت کوئی نہیں، صحیح ہے۔ ڳالھ اے ہے کہ میں صحیح سلامت واپسی ول آیا، میکوں اے خوشی ہے۔ توں انہیں نال توں توں میں میں نہیں کیتے نا۔ او، توں توں میں میں نہیں کیتے۔ ظاہر ڳالھ ہے، اگر کوئی چیز آ ہی ویندے تو ظاہر ہے بندہ زندگی کنے پیسہ ودھ کوئی نہیں۔ ایویں، ایویں۔ بھائی ڳالھ ہے سدھی، اڄ کل وقت ایجھا چلدا پئے۔ ہووے تے ٹھیک ہے، نہ ہووے تے ہتھ کھڑا کر، آہدا میں اے ہیں۔ ہݨ ماریں، کٹیں، کوہیں، اے میرے جیب ہے۔ بالکل، ہووے تے کڈھ، نہیں ہوندا، تیری مرضی۔ بالکل۔ ہاں ہی غریب۔ ایویں، صحیح۔ بد دعا میرا لڳسی۔ ایویں بھی طرح۔ ایویں، بالکل۔ ہاں، تے ملسوں کل دے ولاگ اچ، ہݨ اذان the time تھیندا پئے۔ انشاءاللہ کل کوئی اچھی ولاگ اچ ملسوں۔ ہݨ اے اچھی اگر تساں کوں لڳے تاں لائک فالو کر گھدا کرو، نہ تاں تہاݙی مرضی۔ باقی ڳالھ ایہو ہے کہ ہوندا بار بار آکھیندا پیاں، شہزاد ویلا منڈے دا جیڑھا پیو ول ہے، ٻہوں خوشی دی ڳالھ ہے۔ ہݨ تساں ایہو آکھیا تیکوں 3 ݙینہہ بعد یاد ہے، مگر 3 ݙینہہ بعد سردی وی تاں چھوڑے نا بھئی۔ ہݨ میں ہفتے 2 ہفتے بعد ہݨ ولاگ بݨاوݨ ویساں ایݙے پنجاب، تے اتھائیں وی انشاءاللہ تساں کوں ماحول کجھ ݙکھیساں۔ ملسوں کل دے ولاگ اچ۔ اللہ حافظ۔